اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 14 رائے ساکینہ و مشددہ۔ نمبر 1 جزم والی را کو رائے ساکینہ کہتے ہیں اور تشدید والی را کو رائے مشددہ کہتے ہیں۔ نمبر 2 را پر زبر یا پیش ہو تو را پور ہوگی، زیر ہو تو باریک ہوگی۔ نمبر 3 رائے ساکینہ سے پہلے زبر یا پیش ہو تو را پور ہوگی اور زیر ہو تو رائے ساکینہ باریک ہوگی۔ جیسے حمزہ را زبر اور، سین لام زبر سل ارسل، نون الف زبر نا ارسلنا، قرآن قاف را پیش قر، حمزہ کھڑا زبر آ قرآ، نون دو پیش نون قرآن، یغرر کا یا غائن زبر یغ، را پیش رر یغرر، کاف زبر کا یغرر کا، ربما را پیش رو، با زبر با ربا، میم الف زبر ما ربما، رؤوف را زبر را، حمزہ واو پیش او رؤو، فادو پیش فن رؤوف، مستقر میم سین پیش مس، تا زبر تا مستا، قاف را زیر قر مستقر، را دو پیش رن مستقر، مرتن میم را زبر مر، را زبر را مر، تا دو زبرتن مرتن، بر بارا زیر بر، را دو پیش رن بر، رب ارجعونی، را با زبر رب، بارا زیر بر، رب جیم زیر جی رب ارجی، عین واو پیش عو رب ارجعو، نون زیرنی رب ارجعونی، امر تابو، حمزہ زبر آ، میم را زیر مر امر، تا الف زبر تا امر تا، با واو پیش بو امر تابو، ارجعی حمزہ را زیر ار، جیم زیر جی ارجی، عین یا زیر عی ارجعی، فرقۃ فارا زیر فر، قاف زبر قا فرقہ، تا دو پیشتن فرقۃ، مرصادا میم را زیر مر، صاد الف زبر صا مرصا، دال الف دو زبردن مرصادا، قرطاس قاف را زیر قر، طا الف زبر طا قرطا، سین دو زیر سن قرطاس، امرت حمزہ پیش او، میم را زیر مر امر، تا پیش تو امرت، منہمر میم نون پیش من، ہا زبر ہا منہا، میم را زیر مر منہمر، واصبر واو صاد زبر وس، بارا زیر بر واصبر، من شر میم نون زیر من، شین را زبر شر من شر، را زیر ری من شر
بر با را زبر بر را زیر ری بر بر با را زیر بر را زیر ری بر دری دال را پیش در را یا زیر ری دری یا دو پیش یون دری مستمر میم سین پیش مس تا زبرتا مستا میم را زیر مر مستمر را دو زیر مستمر ذریة زال را پیش زر را یا زیری ذری یا زبریا ذریہ تا دو زبرتن ذریتن تحرم تا پیشتو حرا زبر حر تحر را زیری تحری میم پیشمو تحرم